ألف زبر طا طا واو پیش طو طا يا زيد طي طا طو طي ظا ألف زبر ظا ظا واو پیش ظو ظا يا زيد ظي ظا ظو ظي عين ألف زبر عا عين واو پیش عو عين يا زيد عي ع عو عي غين ألف زبر غا غين واو پیش غو غين يا زيد غي غا غو غي فا ألف زبر فا فا واو پیش فو فا يا زيد في فا فو في قاف ألف زبر قا قاف واو پیش قو قاف يا زيد قي قا قو قي كاف ألف زبر كا كاف واو پیش كو كاف يا زيد كي كا كو كي لام ألف زبر لا لام واو پیش لو لام يا زيد لي لا لو لي ميم ألف زبر ما ميم واو پیش مو ميم يا زيد مي ما مو مي نون ألف زبر نا نون واو پیش نو نون يا زيد ني نا نو ني واو ألف زبر وا واو واو پیش وو واو يا زيد
وی وا وو وی ها الف زبر ها ها واو پیش هو ها یا زیر هی ها هو هی حمزه کنا زبر آ حمزه واو پیش او حمزه یا زیر ای آ او ای یا الف زبر یا یا واو پیش یو یا زیر یی یا یو